بھائی طارق ݙیمبو ٻہوں وی آئی پی ٻیٹھن۔ چھتا، چھتا فل۔ ارے، کجھ آئی ڳئی ہے؟ بھائی طارق، لہسو اینوں؟ بالکل، آوݨا پوسی۔ اچھا ویور، اساں سڳویں آئے ودے ہیں تے جیڑھا کنیکشن تہاکوں میں ݙسیں رات ویلے بھائی خراب تھی ڳیا ہے۔ ہݨ بھائی طارق اونوں سیٹ کریندا پیا ہے، لیکن اے بھائی ٹائم جمعے دا تھی ڳیا ہے، لیکن الٹینا ساکوں تلے لہاوݨا پئے ڳیا ہے۔ خیر، گرمی ٻہوں زیادہ ہے، تے اینوں سیٹ کرینے، باقی گھر ونڄ کے سارا ولاگ سٹارٹ کریسوں۔ اے لڳدے اندھارا نال ہل ڳئی ہے، لیکن اندھارا نال ہلیا تاں ایندے لائٹاں تاں ٻلے نا۔ اے سارے اوہا لڳا پئی ہے کیل اتے، جیڑھا تساں پچھلی دفعہ چڑھ کے مارے، تار اسے دی لڳی پئی ہے۔ ݙکھاؤ چڑھدی جوانی اپݨی وا ݙیکھݨ۔ ہیں؟ چڑھاواں؟ حیاتیاں، حیاتیاں۔ چنڳا ودا بھائی۔ 2005 دے وچ اے نویں مکان اے بݨیا جس تے میں کھڑوتاں۔ شک پوندے، اے خراب تھی ڳئی ہے۔ جی، تلے جوڑیسوں۔ چادر چا کے نا۔ ویور، گرمی ٻہوں زیادہ ہے تے اساں تلے ویندے پئے ہیں، تے اتھے ونڄ کے تے سسٹم اساں جوڑیسوں۔ السلام علیکم، میں ملک فیصل، امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو تے مٹھا تے پیارا ولاگ شروع کرݨ توں پہلے تساں سارے بھراواں نوں گزارش کہ میرا چینل سبسکرائب کر گھنو۔ اچھا ویور، ٹائم تھیندا پیا تقریباً 5:30 دا تے سویرے ٻہوں اوکھی ݙیہاڑ گزری آئی، کیونکہ سویرے ہک وائی فائی the connection آئی، تہاکوں میں ݙکھایا ہی ولاگ دے سٹارٹنگ وچ، پہلے ونڄ کے او سیٹ کرایا۔ کوشش میں ٹھیک کرݨ لڳا، لیکن جمعے تے نہ پہنچ سڳا۔ تے اس توں بعد اساں جیڑھی جگہ تے ڳئے ودے ہاسے، اتھے کپڑے صحیح کونی ہن، تائیں واسطے وت رہندے رہندے جمعہ رہ ڳیا ہے۔ خیر، اللہ تعالیٰ معاف کرے۔ تاں باقی وائی فائی سیٹ کرائیے۔ ہاں ملکی، موبائل نال اوبر دیکھݨے ہیں۔ تے بقایا وائی فائی سیٹ کرائیے، تے اس وجہ توں وت جمعہ ہی رہ ڳیا ہے۔ ساری سنگت موبائل دے نال لڳی ہوئی ہے۔ ہاں، ویڈیو بݨیندا کھڑوتم، بھائی آکھے کیا نال اوبر رکھݨا ہے، میں آکھا ساری سنگت موبائل دے نال لڳی ہوئی ہے۔ اے ویور، راتی بارش دے حالات ہن، ٻہوں ظالم بارش لڳی ساݙے کول۔ سر، میں تہاکوں ݙیکھ کے ول پیاں، تہاکوں ݙیکھ کے۔ آیا تاں پیاں، ٻہوں جو تکݨا ہے، حقیقت من ڳئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ جی، ݙیکھاں تہاݙی کپاہ تے ݙکھا۔ کیا حال ہے سر؟ خیر ہے، اللہ ٹھیک ہو؟ ٹھیک۔ کیویں اڄ پھردے ودے ہو؟ بس تہاݙی پیار ستایا، اکھی ودے ہیں پھردے۔ آ کپاہ ݙیکھوں؟ اللہ دے حکم نال۔ چلو بات۔ نکی وکھی باندھ ہٹی ہے۔ نکی وکھی کیڑھی ہوندی؟ ایݙوں، ایݙوں، ایݙوں۔ ایݙوں؟ ایݙوں، ایݙوں۔ ہور سݨا۔ ہاں، زبردست ہے۔ کم ٹھیک چلدا پیا ہے؟ میں بس ہݨ ویڈیو سٹارٹ کیتی ہے۔ اچھا۔ تے بݨاوݨ ویندا پیاں بس۔ ہاں۔ تساں آ وڑے ہو۔ ماشاءاللہ۔ ٻیا، چٹا تھی ڳیا ہو۔ قسم ہے۔ اے بڑا موبائل دا رزلٹ ہی نہیں آ رہے۔ موبائل دا رزلٹ ہی نہیں آ رہے۔ ہاں۔ چٹا کونی تھیا؟ نہ، چٹا کونی تھیا۔ ہاں۔ تیرا رزلٹ ہی نہیں آ آندا۔ کجھ بندہ دے گناہ ہوندن۔ اچھا۔ کپاہ ونڄ چیک کر۔ پھیری پینوں ہاں دے گناہ ہن جا۔ تہاݙے گناہ ہوندن تے ازالے۔ میں تاں جاندے ہی پہلی دفعہ۔ ازالے سانوں بھگتݨے پوندن۔ اساں تہاݙے نال رہنے ہیں نا۔ ہاں، اے ڳالھ ہے۔ گناہگار دے نال رہسو تاں اثر تہاݙے پوسی۔ اثر ساتھ۔ اے انشاءاللہ 20 دیاں بعد۔ اثر ساتھ پہنچسی تے ساری فصل انجا روسی بہتری۔ چھٹی ماشاءاللہ پروں تاں ٹھیک ہے۔ ماشاءاللہ کپاہ ٹھیک ہے، پہلے ݙو ترائے کیارے نہیں ایویں ہوندن۔ پتے داغ کھڑے۔ کیڑھے؟ اے کوئی ہوسی فرق، سپرے کرݨا ہے۔ اے ہݨ میݙا شیر جیڑھلے سپرے نہ کریسیں۔ ہاں۔ اودے وچ بوم تے کریسیں کہ بوم تے کہ ٹینکی تے؟ بوم کے شروع مشین ٹریکٹر والی؟ ہاں۔ نہیں، نہیں، ہتھ والے چھوہر آندا ہے۔ ہاں۔ عارف۔ تقریباً اودے وچ نا، میں اینوں بند چا کروں۔ نہیں، تساں ݙساؤ کھڑے۔ نہیں، کوئی جیڑھے پرے کر۔ ڳالھ تاں سݨ، اچھا موبائل بند کریں۔ اچھا۔ بند تاں لالا، اے بند تھی ویندے۔ میݙے ہک سنگی ہے نا، ہاں۔ اے ملاݨا دے۔ ہاں۔ کیمرہ آن کرو نا، کیمرہ۔ ہاں۔ ٹھیک، اوندی جند نکلدی ہے۔ ہاں۔ تیݙا ݙو ڳالھ ہے۔ نہیں، مت بندہ ڳالھ کرے نا کتنے۔ اچھا، تساں ڳالھ کرو نا۔ نہیں، نہیں، نہ کرو۔ شرم آندا کیمرے توں۔ نہیں۔ اچھا ویور، 5 منٹ میں بھائی دی سݨ گھناں۔ تے اے جیڑھی رائے ݙیسی تہاکوں میں ݙسیساں۔ لازمی ڳالھ ہے۔ ہاں، اس کوں کیمرے توں چڑ ہے ذرا، کیمرہ بند کرے نے۔ ٹھیک ہے؟ کیمرہ بند کرے نے، بخیر ہووے۔ اچھا، ہاں، ݙسو، کیمرہ بند ہے۔ ہاں، نہیں۔ اچھا ویور، عدنان میں آکھیا کیمرہ بند کر، تے تیں کپاہ دی ہک ݙساں، پوزیشن ݙساں، کپاہ دی رائے ݙساں، کپاہ دی رائے ݙیواں، تاں میں کیمرہ بند کیتا ہے، آکھے کپاہ تیݙی چنڳی پئی ہے۔ میں کہا بس؟ آکھیا بس۔ ایہا ڳالھ آکھ کے تے ولا تھوڑی میں اوندی بےعزتی کیتی ہے، تے ولا اساں ولے آئے پچھاں۔ چائے نشرا، چائے جلدی جلدی بݨاؤ۔ Welcome back. اچھا ویور، میݙے اس ولاگ نوں ݙوجھی ݙیہاڑے تے میں ہݨ بازار ویندا پیاں، تے لیکن بازار ونڄݨ توں پہلے میں، اچھا، بازار والا کم کر گھنے، ولا کے بازار توں بعد ویسوں تھل تے، کیونکہ ہک ساݙا چھوٹا جیہا، چھوٹا نہیں بلکہ وݙا سارا نقصان تھی ڳیا۔ ساݙی جیڑھی مونگی کپی پئی ہے، اس تے بارش لڳ ڳئی ہے، تے مینوں مزدور فون، جیڑھی ݙیہاڑ اساں تھریشر لاوݨے، اسے رات بارش لڳ ڳئی، اسے دیگر بارش لڳ ڳئی۔ میکوں وت مزدور فون کیتے، اس آکھیا یار انجا سارے حالات بݨ ڳئے، آ کے ݙیکھ ونڄ۔ کل میں ویݨا ہئی، ٹائم میکوں نہیں لڳا، تے ہݨ میں ویندا پیاں، ونڄ کے تہاکوں میں ساری پوزیشن ݙکھیساں، مونگی دی کے حالات بݨے پئے۔ تے پہلے بازار وینے ہیں، گیس وغیرہ دکان تے رکھ کے گیس بھریسی رہندا، تے جیڑھے سودے گھنݨے ہن، انہاں نوں آکھی ویساں، تے واپسی آ کے چا گھنسوں، تے ونڄ کے مونگی دے حالات ݙیہدے ݙیکھاں مونگی کیویں تھی پئی ہے۔ تہاکوں ہک مزیدار ٻئی ڳالھ ݙساں، کل میں کپڑے پیندا پیام، تے نالا میں جس ٹائم گھتا ہے، تاں نالے پوݨی نا نال ودی رہی ہے۔ اچھا، میں کپاہ ݙیکھݨ ڳیا ہوں، عدنان آیا تے تساں ولاگ ہی ݙٹھا ہئی۔ اچھا، ہݨ مینوں تھئی محسوس تھی ڳیا بھئی نالے پوݨی نا نال ودی، ہݨ عدنان ہی ودا ہئی۔ اچھا، میں اے نام کریندا پیا سامݨے نالے پوݨی لاواں، ہک شرم دی ڳالھ ہئی۔ اچھا، میں اتنا ہنسدا رہیا، اتنا ہنسدا رہیا، اچھا، نالے پوݨی نا نال نال ودی رہی ہے۔ تے گھر آیا، نالے پوݨی لائی ہے، تاں میں کہ چلو اے آلی تھوڑی مزیدار تھوڑا ویوراں کوں میں ڳالھ ݙسا گھنساں۔ تے خیر، اے کل میں نال ایڈونچر بݨے، تے ہݨ ویندے پئے بازار، تے ونڄ کے کم کرینے، باقی ونڄ کے تہاکوں مونگی ݙکھیسوں۔ چاول کتنے کلو والا پیا ہے؟ 370۔ اے 370 والا۔ شمسہ دی خوشبو اوہا ودی کہ کوئی بدل ڳئی ہے؟ جی نہیں۔ ہیں؟ کوالٹی اوہا آندی پئی ہے۔ خوشبو اوہا ودی ہے؟ دبئی والاں دی خوشبو جیڑھی ہوندی ہے نا، کوالٹی اوہا۔ اے تھوڑا چیک کروائے نا۔ جی ہاں۔ دبئی والاں دی خوشبو، انہاں the quality فرق نہیں آندا۔ ہائے ہائے، کیا بات ہے۔ اچھا ویور، گرمی ٻہوں زیادہ بݨ ڳئی، اتنی حد توں زیادہ۔ تے حالات میݙے ݙیکھ گھنو، میں ہݨ بازاروں ولاں۔ اچھا، میݙے وال وݙن تے ڈرائیونگ میݙی موٹر سائیکل دی ہے۔ تے جس ٹائم ڈرائیونگ کرینے ہیں موٹر سائیکل تے، تاں وال خراب ٻہوں زیادہ تھی ویندے۔ تاں ہݨ تہاکوں مونگی ݙکھاوݨی آئی، جیڑھی میں ولے تہاکوں ݙسی ہے۔ ہݨ میں گھر والے کماں توں فری تھی ڳیا، ونڄ کے تہاکوں مونگی ݙکھینے ہیں۔ تے اگنور مائی بال، میرے بال بہت خراب ہو چکے ہیں، تو میرے بالوں کو اگنور کر دینا۔ ماشاءاللہ ویور، اے کپاہ ریڈی تھئی کھڑوتی ہے۔ اچھا، اے کپاہ نہر تے، جیڑھی نہر دے تساں، تہاکوں تاں خیر نہیں پتہ، جیڑھا نہر تے رقبہ ہے نا، ہک تاں بھائی پرویز کول ہے، جیڑھا ہک ٻئے مزارع کوں ݙتا ہے، اس کول اے رقبہ ہے۔ تے اے کپاہ ہے۔ ہݨ آ ڳئے اساں مونگی کول، جیڑھی مونگی کوں بارش لڳ چکی ہے۔ کوئی حالات کونی مونگی دے مزے دے۔ اللہ معاف کرے، بارش ٻہوں زیادہ ہے۔ زمین ݙیکھو نا، حالے وی سنی سنی پئی ہے۔ تے رقبے، نہر والے رقبے نے تے حبس ہی ٻہوں زیادہ ہوندے، وال میݙے خراب تھئے کھڑوتن۔ تے مونگی دی تساں پوزیشن ݙیکھ گھدی ہے، انشاءاللہ مونگی کجھ ݙیہاڑاں تک سک ویسی نا، تے ہک وت بہتر تھی ویسی۔ تے انشاءاللہ جݙݨ دی تھریشر لڳسی، تہاکوں تھریشر ہی ݙکھساں۔ تے میرا خیال اڄ دا ولاگ اتھائیں ختم ہی کر ݙیوں، کیونکہ ولاگ لمبا ٻہوں زیادہ تھی ڳیا ہے۔ تے تہاݙے بھرا دی حالت ہی ٻہوں زیادہ خراب تھئی کھڑوتی ہے۔ تہاکوں ماحول ݙکھاوݨ کݨ، تہاکوں دیہاتی کلچر وغیرہ اس ولاگ کݨ اوکھے تھینے آئے، سارا سب کجھ تہاکوں ݙکھینے ہیں، لیکن تساں ہک سبسکرائب نہ کریندے چا۔ چلو جئیں کیتے ہن، انہاں سبسکرائب جئیں کیتے ہن، انہاں او لائک نہیں کریندے، اگر لائک کریں تاں کمنٹ نہیں کریندے۔ یار تھوڑی جئی کیتی کرو مہربانی، تھیندا کجھ نہیں۔ اگر تساں لائک کریسو، چینل سبسکرائب کریسو، کمنٹ کریسو، تاں تھیندا تہاݙے چینل کوں کجھ نہیں تھیندا ہوندا، تے تہاݙے اکاؤنٹ نوں کجھ نہ تھیسی۔ خیر، اے بندے دی ہوندی تھوڑی لاپرواہی ہوندی ہے۔ تے ہݨ گرمی چ حالات ݙیکھو، حالانکہ گرمی تے میں اتنا نکلدی کونا، لیکن تہاکوں ولاگ ݙکھاوݨا ہوندا ہے، تہاکوں مزیدار ماحول ݙکھاوݨا ہوندا ہے، اس وجہ توں وت نکلݨا پوندا ہے ٻاہر۔ جیڑھے نکلدے ہیں، تساں تعاون نہ کریندے، وت ارمان لڳدے ہے ٻہوں زیادہ۔ خیر۔